تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ ہائے ربا، چلے اٹھی وے یار۔ کچھ اڄ پبلک کیا گھت کے سڑنا دا کیا، شادی ہوئی ہوئی کائے نہیں۔ رنڈوڑا پہ منجیاں اتے پئی ہوئیاں۔ سے پر ہݨ شادی کرائینے آں سوہݨی جئی کر کے۔ وینے آں گواڑیاں دی چنڳی جئی چھوہر آئی دی سوہݨی جئی۔ کل تاں میں ویکھی۔ آئی وینے انہاں دے گھر۔ کوئی لو لو کرینے آں، کوئی نہیں بہت ادھار۔ بس راتی گزارا کیتا۔ اٹھی چھوہرا، عشق کر، عشق کیتا کی کمائے۔ سفر کر کر کے تھک ڳیا۔ توں سوہݨا تے من موہݨا، توں سوہݨا تے من موہݨا، تیݙے وانگ نی کوئی ہوݨا۔ واہ واہ سرائیکی، واہ واہ سرائیکی، ساݙا یار سرائیکی، ساݙا پیار سرائیکی۔ توں سوہݨا تے من موہݨا، توں سوہݨا تے من موہݨا، تیݙے وانگ نی کوئی ہوݨا۔ واہ واہ سرائیکی، واہ واہ سرائیکی۔ ویکھو زمانہ، ایݙے سوہݨیا، چھوہریں ویندیاں ہی نہیں پئیاں۔ چیک کرو تساں، میں رن موکل ہی نا۔ چھوہرا، ایہ کائی نہیں ڳالھ بݨدی۔ ٻوا دے تے اینوں او چھیڑی چھوڑی لا۔ اڄ چاچا لدھا کوئی نہیں گھر۔ اوئے مویا ٹرکی، اپݨی شکل ݙٹھی ہے یا؟ میری شکل کے؟ اے شکل دو نمبر ہویا۔ اتنا پیار تھا تیرا، مگر میں سب کچھ چھوڑ ڳیا۔ اچھا۔ ہاں۔ کسے کسے چھوڑ آیا میرے خاطر؟ تیرے خاطر نائی والا پھٹا چھوڑ آیا، استرا چھوڑ آیا، قینچی کنگھے چھوڑ آیا۔ تو بھلا میری جان کیوں نہیں چھوڑیندا؟ ارے، تیرے پیار کرینا۔ میں تیرے نال دلوں پیار کرینا۔ اوئے انی دی دھی آ۔ میں پتہ لڳا نا، چاچے لدھے گھر توں آئی ودی ہے۔ توں ہیں کتھوں دی، میں ہک ݙس۔ میں آئی ہاں جناب سعودی عرب وچوں۔ سوہݨی چھوہر چاچے لدھے دے گھر۔ چاچے لدھے دی کوئی کتی نہیں ہے، توں انہاں دی کی لڳدی ہے؟ میرا چاچا انگلینڈ پرنے ہویا ہے۔ سݨ لو مارکا، ایندا چاچا انگلینڈ پرنے تے آپ سعودی وچ آئی ٻیٹھی۔ میرے چاچے ہک ݙینہہ دا پتر پرنایا ہے سعودی وچ۔ اوندی وجہ توں میں آپ دبئی نہیں، تاں وجہ توں۔ ہݨ توں میرے نال لو کرینی؟ نہیں۔ کیوں؟ میں تو ایݙے سوہݨے منڈے نال، تیرے جیہا مردار تے میں کی پیار کراں؟ ارے مارکا، مینوں مردار سݙیندی ٻیٹھی ہے۔ مارکا دعا کرو، ہݨ نہ میں ہتھ پیر پڑنی ہے۔ اے کیا نہیں پیار کرنی؟ اساں سوہݨے ہیں، ماشاءاللہ۔ ایݙے وے، ڈولے شولے ہیں، پر نہیں پیار کرنی۔ ویکھو میرا کم تساں چیک کرو۔ اے کی، اے گڈی۔ اے میرے دل دی خواہش ہے، جدوں میری شادی ہوسی نا، تے میرے ٻچے کیݙے سوہݨے سوہݨے ڄمسن۔ اے واہ، تیری اے خواہش تے میری اے خواہش۔ کم چلسی۔ اے تے میرا ناں تے لکھ چا۔ تیرا ناں کیوں لکھاں؟ ہاں۔ میں نہ تو لو نہیں کرے۔ نہیں، میں تیرے نال لو نہیں کریندی۔ میرے زندگی دی ہک خواہش ہے۔ کیڑھی خواہش ہے؟ توں میرے نال لو کر لا۔ میں تاں گݙی سر دیوݨا۔ میری ہک شرط ہے۔ او کیڑھی؟ جے رکی کھلوتی ہوئی تاں۔ اچھا۔ ہاں۔ میں تیری خاطر دریا وچ چھال مار سڳدا۔ اچھا۔ جے وچ پاݨی نہ ہووے۔ اوئے ٹھڑکی، میرا پیو آوݨ والا، توں اتھوں بھاڳ ونڄ۔ اے تیرا پیو ہے پیا؟ اے میں سݨیا تیرا چاچا۔ پیو ہے میرا۔ ہاں، چاچے تے پیو ہوندے۔ تینوں جیندے کھا ویسی نا، ظالم پیو۔ اے بدمعاشی نہیں، ہاں۔ اے بدہضمی ہے۔ ہاں۔ جیڑھا کھا کے ݙکار نہیں مریندا۔ میرا پیو بہت سخت بندہ ہے، تینوں پتہ ہووݨا چاہیدا۔ مارا پچھا مارے ٹھڑکی۔ اے قسم اللہ کھلے جھلیندے آ۔ میں تیری خاطر اپݨا گھر بار چھوڑ آیا، اچھا۔ سب کجھ چھوڑ آیا، اچھا۔ تھلے ستا پیا۔ اچھا۔ توں میرے نال اتنا نہیں پیار کر سڳدی، میں کی کر سڳدا؟ ہاں۔ میں تیری خاطر بڑا کجھ کر سڳدا۔ اچھا۔ تھوڑی جہی لو کر کے، میں لا لا کے کھا گیا۔ نہ، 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 میں تیرے نال نہیں کر سڳدی۔ میرا سعودی عرب وچ منگیتر ہے پیا۔ 6 مہینے بعد میری ہووݨ شادی۔ ویکھو مارکا، ہاں۔ ایندی تک نہیں پمدی پئی۔ سعودی عرب تے تھلے شادی کر۔ تیرے دل دی خواہش ہے، میں اگر تیرے نال شادی کر ہی لواں۔ ہاں۔ چاچا وسائے کول مانگی گھناں تیرا رشتہ۔ ہاں۔ تو توں ول کیا گھنسیں میرے کول؟ میں خود خوشی کر لیساں تیرے نال شادی میں۔ Oh, no.